بسم الله الرحمن الرحیم. سلام دوستان عزیز، امید که صحتمند باشید. امروز در برنامه اکسل ما می‌خواهیم که یک تیبل درست کنیم که چطور می‌تونیم تیبل درست کنیم، به کدام طریقه درست میشه. خب، قبل از اینکه ما در برنامه اکسل بریم تیبل درست کنیم، چینل ما را سابسکرایب کنید و علامه زنگوله را کلیک کنید تا ویدیوی که آپلود می‌کنیم بیننده‌ش شما باشید. J J P Swami.